خان صاحب جس انداز سے آگے بڑھ رہے ہیں، ایک مثال میں نے دی تھی ایک پچھلی تقریر میں کہ ایک بندے کی نا دو بیٹیاں تھیں، اس نے ایک شادی کر دی کمہاروں میں اور ایک کر دی جٹ زمینداروں میں۔ تو وہ بیچارہ ایک دن اپنی بیوی کے کہنے پہ جا کے بیٹیوں کی خبر لینے گیا، تو وہ جو کمہار تھے، اس دن ہی انہوں نے بیچارے کچے برتن رکھ کے نا تو اس کو آگ لگانے لگے تھے پکا کرنے کے لیے، آوے کو آگ لگاتے ہیں نا۔ تو بادل بنے ہوئے تھے۔ بیٹی کے پاس یوں ہی پہنچا، سلام کیا، بیٹی کیا حال ہے؟ تو اس نے کہا، ابا دعا کر، یہ نہ برسے، یہ بسا نا تو ہم گئے۔ سرائیکی میں ویسے زیادہ مزہ آتا ہے۔ اوں آکھیا، ابا اے نہ وسے، اے وسیا تاں اساں مر ڳئے۔ او بیچارہ اتھوں نکلیا پریشان تھی کے، ݙوجھی دھی کنے ڳیا تے او ہن بیچارے جٹ زمیندار۔ ایویں سمجھ گھنو جو جیویں کوئی چݨے شݨے سٹے ہوئے ہوون تے جناب ریتلا علاقہ ہووے تے ایہا بارش دی امید ہووے، بارانی علاقہ۔ او دھی کنے، ہاں بیٹا کیا حال ہے؟ اوں آکھیا، ابا دعا کر اے وس پوے، جے اے نہ وسیا اساں مر ڳئے۔ پریشان گھر آیا۔ اوندی زنانی پچھا، ہاں جی دھیاں دا سݨا؟ اوں آکھے، بس باقی پہلے دا تاں نہیں پتہ، اڄ ہک نہ ہک مری سمجھ۔ بھائی ڳالھ ہے، خان صاحب جنہیں دے پچھوں دھوتی مونڈھے تے رکھ تے لڳ پئے نا، یا تاں ہنیں دا ککھ نہیں رہݨا تے یا خان دا ککھ نہیں رہݨا۔ اے چیزاں تاں تھی ونڄݨیاں واضح، یا تاں نکا نہیں بچدا یا نکے دا ابا نہیں بچدا۔ اے ݙوہیں چوں ہک نہ ہک ڳیا۔ لیکن میں ہک چیز ضرور آکھساں کہ ہناں لوگاں کوں انسان دا ٻچہ بݨنا چاہیدا ہے، ݙوہیں کوں، نکے کوں وی تے نکے دے پیو کوں وی، کہ تساں دین دے نال جیڑھے غداریاں کیتین، جیویں آسیہ ملعونہ کوں تساں رہا کرائے، جیویں محمد عربی دے فقیراں کوں تساں سدھا گولیاں مارین، اے تہاکوں بابا جی دی دعائے جلال لڳدی پئی ہے کہ تساں اپݨی جاہ تے ذلیل تھیندے پئے ہو، او اپݨی جاہ تے ذلیل۔ پچھلے سال دی ڳالھ ہے، اکھیندن ہم ایک پیج پہ ہیں، ہم ایک پیج پہ ہیں۔ ہݨ اپݨے اپݨے پیج علیحدہ کر گھدے نے، ہر کوئی اپݨے اپݨے پیج تے ذلیل تھیندا پئے۔ پیج پاڑے ڳئے۔ تے باقی جیڑھے بچے ہوئے ہن، او تے ماشاءاللہ پہلے ہی ختم تھی چکے ہن۔ مسلم لیگ نون تے جتنے وی ہن، زرداری تے نال پی ڈی ایم، باقی جو وی ہن نا، اے تمام ساریاں پارٹیاں، اے تے اپݨے انجام کوں پہلے ہی پہنچ چکے ہن۔ تے باقی خان صاحب دا تے انہاں دے جیڑھے بزرگ ہن، انہاں the time آ چکے۔ اساں واضح طور تے کہندے پئے سے کہ ہݨ تک تہاݙے بدمعاشیں کوں، تہاݙے عیاشیں کوں قوم نے بڑا برداشت کیتے۔ اے تہاݙے جرائم اتنے وݙے ہن، ناموس رسالت نال غداری، خاص طور تے فرانس دے معاملے دے اندر، خاص طور دے اتے آسیہ ملعونہ کوں رہا کرݨ دے معاملے دے اندر، خاص طور اچ لبیک تے پابندی لاوݨ والے معاملے اچ، خاص طور دے اتے لبیک والے بندے کوں سدھیاں گولیاں مارݨ والے معاملے اچ۔ یاد رکھ گھنو، اگر تساں جلدی توبہ نہ کیتی، اللہ نے تہاکوں اتھاں وی ذلیل کرنا ہے، اللہ تہاکوں اڳے وی ذلیل کرنا ہے۔